Kişi dağdan, fırlardan zarkını dalagan kufalıgan. Dağ kımışı mati kamisyon kuradisine sarkar içinde dayanım kırmızı seni cintar kura. Yetafe handana में महीना दो या तो बोल जो देते 80-90 महीना इस सुधा दरिया या पूरी इधर कत्ते चे भी से पर लेजनी आज मां शेर कुदिया या मुड़िया से माद शेर कुदा मात में हील सरा गाड़ से के पकड़ नवास मार के न हमें करा तो कमिश चलो तक चिन्ह वजन वसी तक के चाहिए करा صحیح نہیں بس دہا تے کل کھاں بابا ہم بوزرا دیم دے اور یار پیشہ ما یا فیکلت ختم نوی ما اذا بیات کے نہ مانی نمائندہ ہے ودی صاحب ہے ودی کسے دیم تے سنے حالت تھی سے اذا باور چنا نہ شنو خاص مردو دا پیدا گنے اذا با اج گولن نو سنی باز قیمتی ٹھکاں کھنگا ما سردار رپیلا کنا سنے آگن تانی یا فیکارسٹان ہوئی گئے ہم مردانی چکا کیے مردار باور ہیں اتوار ہیں ہم ہاں دیم نہ دے گا اگر ما بگاری شما نہ دروگے بندگاں نہ چو یہ سیاسی بیان دیتا گا ہم وقت سے مرگیرا لگا چنن اللہ پوری ضعیفات کولو کا نظر ا سکا تو کمشن اگر ہم وقت کی رات سے نظر تن چکا رہے مشکلات اور دو مہینہ آنے سے بڑے روزہ مہینہ رم تھی مہینہ یہ مردوں کے استنن کرا جو جنگا ہمیں دنیا یہ مردوں خیرات کرو افا اس سے فری بار کلو دا نماز شی جن تے قوم بدو ادی کنے خیرات سے کوئی روزہ مہینہ افا واسطہ سے بھی اجر دی بالکل حجی باز سونا ادا حجی گولن خوبصورت انداز ہے گوشا گئے اور ویڈیو ما نیٹر دون یہ مرد مانی ہمیشہ ایز بوجلا گے ہاں می یہ مردوں ہاں یہ انو سنیے گے یہ ہمیں کہنا وہ مال دے گرتے ہمیں کہنا گزرا ہے بیدا صحیح پہ دعا کنے اور اللہ داری ویڈیو میں تو دے گا نیٹر